نہ سما سڳن۔ جنہاں حضور دیاں شاناں تے کٹ وٹ کیتی اور ترازو والا طریقہ اختیار کیتا، او راہ حق توں بھٹکے۔ ساݙے بزرگاں جیلے آکھ ݙتے تے وت ڳالھ ہی ختم ہو ڳئی کہ بعد از خدا بزرگ توئی، قصہ مختصر۔ رب دے بعد ساری دنیا وچ جیکوں سارے کمال چھکدن، او تیݙے تے میݙے نبی دی ذات ہے۔ حضور دیاں انہاں شاناں دے وچوں حضور دی ہک شان ہے مقام محمود۔ اے حضور دی او وکھری شان ہے جیڑھی 1.25 لکھ نبیاں وچوں اللہ ٻیا کہیں کوں کائے نہیں ݙتی، فقط تہاݙے تے میݙے نبی دے حصے اچ آئی ہے۔ اور ایں شان دا تذکرہ ہک جا تے جتھاں میݙے پروردگار بیان فرمائے، عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا۔ محبوب، تیݙا رب تیکوں عنقریب مقام محمود عطا کریسی۔ صحیح بخاری اچ تفسیر موجود ہے، یا رسول اللہ، ما ہی مقام المحمود، اے مقام محمود کیا ہے؟ سوہݨے فرمائے، مقام محمود کولوں مراد گناہگار امت دی شفاعت ہے۔ ابن حبان دی حدیث ہے، میݙے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمائے، معراج دی رات اللہ کریم میکوں لامکان تے سݙوایا ہا، تے رب میکوں فرمایا ہا، محبوب آ اڄ ہک سودا کروں۔ اللہ کیڑھا سودا؟ سوہݨے فرمائے، خیرت بین ان یدخل نصف امتی فی الجنۃ۔ اللہ میکوں چوݨ عطا فرمائی ہے۔ اللہ فرمائے، محبوب اگر توں آکھیں تاں تیݙی ادھی امت میں رب بغیر حساب تے جنت داخل کر چھوڑاں۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ واݨ وٹیندا ڳیا ایں حدیث توں سݨ کے او عقیدہ کہ جئیں اے آکھیا ہا کر کجھ نہیں سڳدا، اگر کر کجھ نہ سڳدا ہا تاں رب محبوب کوں اختیار کیڑھی شے دا ݙیندا پیا؟ سبحان اللہ۔ خیرت بین ان یدخل نصف امتی فی الجنۃ۔ محبوب آکھیں تاں تیݙی ادھی امت میں رب بغیر حساب دے جنت داخل کر چھوڑاں۔ یا اے نہ چݨیں تاں آکھیں تاں میں رب تیکوں شفاعت دا حق ݙیواں۔ حضور فرمائے، میں ادھی امت کوں نہیں چݨیا، فاخترت الشفاعۃ، میں شفاعت کوں چݨیا۔ سبحان اللہ۔ لأنہا اعم، ہے سوہݨا، اوݙو ادھی امت تاں جنت ویندی ہئی، تساں ادھی کوں چھوڑ کے شفاعت چݨ ٻیٹھے وے۔ گویا سوہݨے فرمائے، شفاعت عام ہے۔ کیویں؟ فرمایا، اوݙو ادھی امت جنت چ ویندی ہئی، شفاعت نال میں محمد دی ساری امت جنت چ آ ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ایویں مستدرک شریف دی حدیث اچ ہے، میݙے سوہݨے کریم فرمائے، لکل نبی دعوۃ یستجاب لہا۔ اللہ ہر نبی دے کوٹے اچ ہک خاص دعا رکھی ہے۔ امت تے جݙاں مشکل ویلا آندے، او نبی دعا کر کے امت دی مشکل ٹلیندے۔ تے حضور فرمائے، جیویں ہر نبی کوں اللہ او دعا ݙتی ہے، اللہ میکوں وی او دعا ݙتی ہے۔ فرق اے ہے، سارے نبی او دعا دنیا تے منگ ڳئے، میں محمد قیامت واسطے لکائی وداں۔ سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ، کیا بات ہے سائیں، سبحان اللہ۔ اچھا، ساݙے بعض دوستیں کوں بھلیکھا تھئے، انہاں آکھے تساں سنی شفاعت دا بڑا ذکر کریندے وے، قرآن و حدیث آہدن بھئی شفاعت کر کوئی نہیں سڳدا۔ پڑھی میں آکھے قرآن، کتھ قرآن روکے جو شفاعت کوئی نہیں کر سڳدا؟ ہاں جی، اے آیت الکرسی اچ ہے، من ذا الذی یشفع عندہ۔ اللہ فرمائے، کیندی جرأت ہے جو ساݙے سامݨے شفاعت کرے؟ ہݨ ترجمہ وی ایہو ہے، جیڑھا حصہ پڑھیا ڳئے اوندا پیغام وی ایہو ہے۔ لبرل خوش تھئے، ملحد کوں پذیرائی ملی ہے، ڄٹ پریشان تھئے، جیندی گہری نظر قرآن تے نہ آئی۔ کہ میں کہ اے تک تاں قرآن دا حصہ پڑھیس جو من ذا الذی یشفع عندہ، کیندی جرأت ہے جو رب دے سامݨے کرے شفاعت؟ اے ایندے اڳوں ݙو لفظ ٻئے بچے کھڑن، اے انہاں دا ماما پڑھسی۔ اڄے کیڑھے؟ میں کہ جتھ رب اے آکھے کہ من ذا الذی یشفع عندہ، کیندی جرأت ہے اللہ دے سامݨے شفاعت کرے؟ اڳوں اللہ فرمائے، الا باذنہ، جیکوں میں رب طاقت چا ݙیواں، جیکوں قوت چا ݙیواں، جیکوں اختیار چا ݙیواں۔ چلو میں ایکوں ایں رنگ اچ ڈھالاں چا جو میݙا رب پیا آہدے، نبی تاں نبی رہ ڳئے، رسول تاں رسول رہ ڳئے، پیغمبر تاں پیغمبر رہ ڳئے۔ میں رب طاقت چا ݙیواں تاں اے 10، 10 سال دے قرآن دے حافظ ہی شفاعت کریندے کھڑے ہوسن۔ سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اتھائیں ابو داؤد شریف دی حدیث پاک سݨو، میݙے سوہݨے فرمائے، ایں حدیث پاک دے راوی مولائے کائنات حضرت مولا علی المرتضیٰ شیر خدا پاک ہن۔ مولا علی فرمائے، میں کنے نال سوہݨے کولوں سݨے۔ حضور فرمائے، اللہ حافظ قرآن دے کوٹے اچ 10 بندے رکھن۔ توجہ ہے؟ سبحان اللہ، ماشاء اللہ۔ اے حدیثاں تاں پکئی ونڄو۔ ہاں، سبحان اللہ۔ اکے ٹکے دے بندے اٹھی کے سنیاں تے طعن درازی کر کے آہدن، میں سنی حدیثاں کائنی سݨدے، قرآن کائنی سݨدے۔ اے تھوڑا جیہا ماحول کوں ٻئے رخ اچ گھنو۔ ذرا سبحان اللہ، حدیث پاک تے ہتھ چا کے ذرا۔ مولا علی پاک آکھے، میں کنے نال حضور کولوں سݨے۔ سوہݨے فرمائے، اللہ حافظ قرآن دے کوٹے اچ 10 بندے۔ کتی؟ پکئی ونڄو، متاں کہیں کوں رب استطاعت چا ݙیوے، اپݨے ٻال کوں قرآن دا حافظ چا بݨاوے۔ سبحان اللہ۔ حافظ دے کوٹے اچ کتی بندے؟ 10 بندے۔ قیامت والے ݙیہاڑے اللہ حافظ قرآن کوں اختیار ݙیسی، 10 بندے او چݨ جنہاں دے گناہواں دے سبب جہنم جنہاں تے واجب تھی چکی ہئی، ہتھ نپیندا آ تے جنت داخل کریندا آ۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ۔ اچھا، حافظ بݨدن قرآن پکا کے، قرآن سینے اچ وسا کے، قرآن یاد کر کے۔ جئیں قرآن پکائے، اوکوں آہدے وے حافظ۔ ڄٹاکے بندے ہیوے تے میں ڄٹ بندہ ہاں تے ڄٹاکے لفظیں سمجھاواں۔ اے جئیں قرآن پکائے، او حافظ تاں شفاعت کر سڳدے، جیندے اتے قرآن لتھے، او محمد شفاعت نہیں کر سڳدا۔ سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ تھوڑا جیہا اڳتے ٹرو، شہید دی واری آندی ہے۔ میݙے کریم فرمائے، الشہید یشفع فی 70۔ سبحان اللہ۔ اللہ شہید دے کوٹے اچ 70 بندہ رکھے۔ ہاں۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ اللہ دے رستے اچ قربان تھئے، رب دے رستے تے جند نذرانہ پیش کر ڳئے، جان دی ویل وتا ڳئے۔ سوہݨے فرمائے، اللہ ایجھے شہید دے کوٹے اچ 70 بندہ رکھے۔ اللہ قیامت والے ݙیہاڑے اوں شہید کوں آکھسی، 70 بندے دا ہتھ نپیندا آ تے جنت اچ داخل۔ سبحان اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ شہید دے بعد واری آندی ہے حاجی۔ جئیں نیت نال حج نہ کیتا کہ لوگ میکوں الحاج آکھن، لوگ میکوں حاجی آکھن، لوگیں دے اتے میݙے حج دا رعب ہووے تے دبدبہ ہووے، اے نیت کائنا ہئی۔ سود دے پیسے نال حج نس کیتا۔ سبحان اللہ، کیا بات۔ حرام دی مݙی نال حج نس کیتا۔ بھیݨ دی وراثت پچا کے انہیں پیسے نال حج نہیں سی کیتا۔ ایجھا پیو نہ ہا جو دھی کوں مردہ لکھا کے ساری مݙی پترے کوں چڑھا ݙتی سی، ایجھے پیسے نال حج کائنا ہا۔ ہاں، سبحان اللہ۔ غلط پاسے تاں نہیں ویندا پیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک ہک روپیہ حق حلال دا ہا۔ ایجھے باعمل حاجی دی واری آسی، یاد کریسو فضیلت کیݙی ہے۔ سوہݨے فرمائے، اللہ باعمل حاجی دے کوٹے وچ 400 بندہ رکھے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ حافظ 10، شہید 70، حاجی 400۔ حالی ہک ٹولا ٻیا بچا کھڑا ہے۔ سبحان اللہ، کیا بات۔ اے او ٹولا ہے جیندے بارے تساں آہدے وے، اے بخشے ڳئے تاں اساں ہی بخشے ویسوں۔ تساں کہیں نہیں وی آہدے۔ میں قسم چیناں تساں آہدے۔ عالم ربانی۔ میں حدیث پڑھدا، اڄ ٹائم ہی میں کہیں عالم نال یاری بݨا گھنو، کہیں عالم دی صحبت اختیار کر گھنو۔ کہیں عالم دین نال اچھے تعلقات استوار کر گھنو، عالم ربانی دی واری آسی۔ دین دا چوکیدار، دین دا پہرے دار، ترٹی ہوئی چٹئی تے ساری زندگی قرآن پڑھاوݨ والا، ترٹی ہوئی چٹئی تے ساری زندگی قال رسول اللہ پڑھاوݨ والا، قرآن دا نور نکے نکے ٻالیں دے دل دے اندر منتقل کرݨ والا، نبی دے فرمان پڑھاوݨ والا، فقہ، شریعت، اصول، قواعد، ضوابط پڑھݨ، پڑھاوݨ، سکھاوݨ والا۔ یاد کرو، سوہݨا ݙاہا فرمایا کائنا، 70 کائنا، 400 کائنا۔ میݙے سوہݨے فرمائے، کعدد نجوم السماء، جیلے ݙیہاڑے قیامت تے عالم ربانی دی واری آسی، اللہ فرمیسی، دنیا تے چندر دے نال جتنا تارے چمکدے ہن، اڄ تاریاں دی تعداد دے برابر بندے دا ہتھ نپیندا تے جنت وچ داخل کریندا۔ سبحان اللہ، ماشاء اللہ، اللہ اکبر، یا رسول اللہ، یا علی۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ اچھا، ہک جملہ اتھیں ٻیا لینا، تہاݙے ذوق دا ہݨ پتہ لڳسی۔ میں آکھیا یار، حافظ دی واری آئی ہے تاں 10 چھڑوا ڳئے، شہید آئے تاں 70 چھڑوا ڳئے، حاجی آئے تاں 400، عالم آئے تاں تارے دے برابر۔ اے منصب تاں ایجھے ہن جیڑھے ہݨ وی ساکوں دنیا تے مل سڳدن۔ حافظ چھڑوا ڳئے، عالم چھڑوا ڳئے، حاجی چھڑوا ڳئے، شہید چھڑوا ڳئے، حالی تاں نبی دا یار غار ہی آوݨے۔ ہاں، سبحان اللہ، ماشاء اللہ۔ کہہ دی بھائی یار۔ سبحان اللہ۔ میں گھنٹہ تقریر کرݨی ہے، میں 4 بجے مائیک چھوڑ ݙیساں، پریشان نہ تھیو۔ سبحان اللہ الاؤ ذرا ٹائٹ کر۔ سبحان اللہ۔ حالی پاک صدیق آوݨن، حالی پاک عمر، حالی پاک عثمان، حالی مولا علی، حالی نبی دا حسن ہی آوݨے تے سنیاں دا پیر حسین ہی آوݨے۔ ہاں، سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ اچھا، ہک ٻئی حدیث پڑھدا، میݙے نبی دا ہک ٻیا عاشق ہی وے۔ مدینے اچ ݙو قبیلے ہن، ہک ہئی قبیلہ مضر، ہک ہئی قبیلہ ربیعہ۔ توجہ ہے تہاݙی؟ سبحان اللہ۔ انہاں دے ٻکریاں اتنا ہن، اکھ دی دید مک ویندی ہئی تے ٻکریاں نہ ہن مکدیاں۔ اجڑ نہ ہا مکدا۔ تے میݙے سوہݨے فرمائے، ساݙا ہک امتی ایجھا ہے، اللہ اوندی شفاعت نال مضر تے ربیعہ دیاں ٻکریاں دے جسم تے جتنا وال ہن، انہاں والاں دی تعداد دے برابر میݙے غلاماں کوں جنت اچ داخل کریسی۔ سبحان اللہ۔ تہاݙے علاقے جنہاں ٻکریاں ہن، ہک ٻکری دے جسم تے کم سے کم 1000، 1100 وال ہوسن نا؟ زیادہ سے زیادہ۔ 100، 200 ودھینے آ جا۔ زیادہ۔ اچھا، ہݨ میں ایویں آہدا واں، بزرگیں آکھے چا لا تعداد ہن، چلو تہاݙی چا منوں۔ اچھا، ہݨ میں ڳالھ سمجھاوݨ مقصود ہے، ہک ٻکری دے جسم تے ایݙے وال ہن، تساں آہدے وے ڳݨ نسے سڳدے، بے شمار ہن، لامحدود ہن۔ ہک ٻکری دے ایݙے وال ہن تے ایݙا ٻکریں دا اجڑ جو اکھ دی دید مک ونڄے، ٻکریاں نہ مکن، چوکھے وال بݨسن۔ تے سوہݨے فرمائے، ساݙا ہک یار ایجھا ہے، اوندی شفاعت نال او مضر تے ربیعہ دا ٻکریاں دا اجڑ جتنا وال ہے، انہاں والاں دی تعداد دے برابر اللہ میݙے غلاماں کوں جنت داخل کریسی۔ ہے سوہݨا بندہ، صحابی ہے، کائنا، مکے دا ہے، کائنا، مدینے دا ہے، کائنا، تے سوہݨا او لجپال ہے کون؟ میݙے کریم فرمایا، او مرد قلندر ہے۔ دنیا ساکوں یاد کریندی ہے، اساں اوکوں یاد کریندے ہیں۔ دنیا ساکوں تحفے بھڄیندی ہے، اساں اوکوں تحفے بھڄیندے ہیں۔ دنیا ساݙے سلام بھڄیندی ہے، اساں اوکوں سلام بھڄیندے ہیں۔ رہندا یمن اچ، کائنات والے اوکوں حضرت اویس قرنی آہدے ہن۔ ہاں، سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ آپ اندازہ لو، اویس ٻکریاں چریندے، لوگاں دا اٹھ چریندے، لوگ چھیڑو آہدن۔ جیڑھے نبی دا چھیڑو امتی ایݙی شان والا ہے جو ساری امت چھڑوا ونڄے۔ جیڑھے ابو بکر تے عمر کوں محمد ڳلکڑی پا کے روضے تے سمائی پئے، انہاں دی شان کتنی بلند بالا ہوسی۔ سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ حالی میݙا موضوع شروع کائنی وے تھیا۔ اے میں منڈھ ٻدھدا ٻیٹھاں۔ تے ایں منڈھ اچ ٹائم مک ویسا۔ ٹائم ہے، صحیح ہے۔ آپاں سارے قیامت والے ݙیہاڑ واسطے کٹھے تھیسوں ملک شام۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ اے نقشے پکئی ونڄو۔ ماشاءاللہ۔ اے جیڑھا مشہور ہے کہ میدان عرفات قیامت دا میدان ہے، اے صحیح معتمد تے متفق قول نہیں۔ انبیاء دی سرزمین ملک شام وچ قیامت دا میدان لڳسی۔ امام جلال الدین سیوطی تفسیر در منثور، وعہدنا الی ابراہیم و اسماعیل، ایں آیت دے تحت لکھے، قیامت آلے ݙیہاڑ کعبے شریف کوں چاوݨ کیتے اللہ دے فرشتے آسن۔ کئیں کوں چاوݨ؟ کعبے شریف۔ اللہ جیڑھا ٻولے اوکوں جلدی ݙکھا۔ سارے ٻولو، کئیں کوں چاوݨ؟ کعبے شریف کوں۔ کعبے کوں چاوݨ اللہ دے۔ ہݨ جیلے فرشتے آسن، کعبہ عرض کریسی، اللہ، ساری زندگی دنیا آندی رہ ڳئی ہے، جھکدی رہ ڳئی ہے، چمدی رہ ڳئی ہے، طواف کریندی رہ ڳئی ہے۔ اللہ، اڄ میکوں اجازت عطا فرما، میں مدینے تیݙے یار دے روضے تے ونڄاں۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ۔ اے کون پیا آہدے؟ ٻولو جا، ٻولو جا، کعبہ پیا آہدے، حدیث پاک میں۔ اڳوں رب خود اپݨے حبیب کوں کیویں پروٹوکول پیا ݙیندے، جیلے کعبہ ایہا ڳالھ کریسی، اللہ فرمیسی، فرشتو، جے کعبہ میݙے یار دے روضے تے ویندے تاں پہلے کرو کعبے دا ہار سنگھار۔ سبحان اللہ۔ اڳلے لفظ تے ٻولا ہے، چھڑا ایویں نہ، فرمایا، اوویں ہار سنگھار کرو جیویں دلہن دا ہار سنگھار کریندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں حدیث چا پڑھدا، حضرت جابر بن عبداللہ راوی ہن، آہدن، سمعت من رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول، اذا کان یوم القیامۃ زفت الکعبۃ البیت الحرام الی قبری۔ آقا فرمائے، کائنات عالم دے لوگو، قیامت آلے ݙیہاڑ کعبہ دلہن دی کار ہار سنگھار کر کے میں محمد دے روضے تے آسی۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ آسی کون؟ آسی کتھ نبی دے؟ ہک مسئلہ اتھے سمجھو۔ تہاݙے پاسے ماشاءاللہ امن سکون ہوسی، جتھاں اساں کھڑے ہیں ساݙے پاسے ہک وائرس بڑا زیادہ ہے، ہک مخصوص ٹولہ ہے، او آہدن بھئی تساں سنی جیلے مدینے ویندے وے، تساں نیت کریندے وے حضور دے روضے دی۔ میں کہیا بالکل۔ آہدن تساں حضور دے روضے دی نیت نہ کیتی کرو، حضور دی مسجد دی نیت کیتی کرو۔ اعتراض سمجھ آ ڳئے؟ اللہ دا نام منیا کرو، کنے دے چسکے کیتے تقریر نہ سݨی کرو، کجھ سکھݨ دی نیت نال سݨی۔ آہدن کہ تساں نیت کریندے وے حضور دے روضے دی، میں کہیا بالکل۔ آہدن اے نیت نہ کیتی کرو۔ کیا کروں؟ میں کہیا ہاں جی حضور دی مسجد دی کیتی کرو۔ میں کہیا جے روضے دی نیت کر کے ونڄوں تاں ول؟ آہدن چونکہ غیر اللہ دی نیت ہوسی تے غیر اللہ دی نیت کر کے ونڄݨ، سفر کرݨ حرام ہے۔ میں کہیا کھڑ اتھائیں، میں جیکر تیکوں جواب نہ ݙیواں تاں احمد رضا دا نوکر نہ آکھیں۔ آکھے کیویں؟ اے میں کہیا میں جے مدینے ونڄاں حضور دے روضے دی نیت کر کے، مولوی صاحبا، تیݙے بقول میں تاں مشرک تھینداں۔ اے قیامت آلے ݙیہاڑے کعبہ جو مدینے آندا پئے، اے حضور دی مسجد دی نیت نال آندا پئے، محمد دے روضے دی نیت نال آندا پئے؟ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ توجہ نہیں فرمائی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میݙے نبی کوں پتہ ہا، چنڳے بھلے بندے ایسے آ سڳدے ہن۔ میݙا نبی توں واسطے ݙسائی ڳئے۔ کریم اے نہیں آکھیا، الی مسجدی، سوہݨے فرمائے، الی قبری، الی قبری۔ کعبہ آسی ساݙے روضے تے، ساݙی چوکھٹ تے، ساݙے در دولت تے، ساݙی مزار تے، ساݙی تربت تے، ساݙے گنبد خضرا تے، ساݙی قبر شریف تے۔ اچھا سوہݨا، کعبہ جو آندا پئے تہاݙے روضے دے اتے، اے کرݨ کیا آندا پئے؟ جݙاں قیامت آسی، جݙاں کعبہ آسی، نبی پہلے ݙسا ڳئے، میݙے کریم فرمائے، وتقول السلام علیک یا رسول اللہ۔ فرمایا، قیامت آلے ݙیہاڑ اے کعبہ، دنیا ساری جیندی زیارت کیتے ویندی ہے، دنیا ساری جیکوں چمݨ ویندی ہے، دنیا ساری جیندے طواف کیتے ویندی ہے، دنیا ساری جیندی زیارت کیتے ویندی ہے۔ آقا فرمائے، اے کعبہ میں محمد مصطفیٰ دے روضے تے آسی، اے درود پڑھسی، اے سلام پڑھسی۔ میں عرض کیتے، کعبہ، تیکوں کیا لوڑ پئی ہے مدینے آوݨ دی؟ تیکوں کیا حاجت پئی ہے نبی دے روضے تے آوݨ دی؟ تیکوں کیا حاجت پئی ہے درود و سلام پڑھݨ دی؟ فرمایا، کعبے نے، دنیا والو، دنیا تے پلݨ والے چنڳے بھلے ناسور ایسے ہن، مکے دی ڳالھ آوے تاں خوش۔ خوش تھیندن، زمزم دی ڳالھ آوے تاں خوش تھیندن، حطیم دی ڳالھ آوے تاں خوش تھیندن، صفا مروہ دی ڳالھ آوے تاں خوش تھیسن، منیٰ، عرفات، مزدلفہ دی ڳالھ آسی تاں خوش تھیسن، پر جس ویلے جوں ہی یار دے مدینے دی ڳالھ آسی، متھے تے وٹ پئے ویسن، گنبد خضرا دی ڳالھ آسی، شکل تبدیل تھی ویسی، مدینۃ المنورہ دی ڳالھ آسی، شکل تبدیل تھی ویسی، مزار پر انوار دی ڳالھ آسی، شکل تبدیل تھی ویسی۔ فرمایا، اڄ میں کعبہ آیا کھڑا مدینۃ المنورہ، اڄ میں آیا کھڑا کعبہ، یار دے در دولت تے، یار دے روضہ اطہر تے، یار دی چوکھٹ اطہر تے، تے میں کعبہ مصطفیٰ دے در دولت تے آ کے، بریلویاں دے امام احمد رضا دی زبانی آ کے کائنات کوں ݙسیندا کھڑا، لوگو، ثابت ہوا کہ جملہ فرائض فروع ہے، اصل الاصول بندگی اس تاجور کی ہے، ان کے طفیل رب نے حج بھی کرا دیے ہیں، اصل مراد حاضری اس پاک در کی ہے۔ کعبے آکھے کائنات عالم دے لوگو، اڄ میں کعبہ نبی دے روضے تے آ کے، مدینے آ کے، مزار تے آ کے، گنبد خضرا تے آ کے، ساری کائنات کوں سݙ سݙ کے آہدا کھڑا، اے حاجیو آؤ، حاجیو آؤ، حاجیو آؤ، شہنشاہ کا روضہ دیکھو، اے کعبہ تو دیکھ چکے، کعبے کا بھی کعبہ دیکھو۔ سبحان اللہ، ماشاء اللہ، اللہ اکبر۔ یا رسول اللہ، حق جاریہ، یا علی، سبحان اللہ۔ سبحان اللہ، کیا بات۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ توجہ ہے؟ تیکوں سمجھ آئی اگر آلا ہتھ چا کے سبحان اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ۔ کعبہ، اچھا، حضور فرمایا، میں پچھساں کعبہ، ما تصنع بأمتي، اڄ ݙس میری امت نال کیا کر سڳدیں؟ تعاون کیا ہے تیݙا؟ کعبہ آکھسی، سوہݨا، اپݨی امت دے ترے قسمی بندے میݙے حوالے چا کرو، انہاں کوں جنت وچ میں گھن وینداں۔ اپݨی چوݨ چݨدے آوے، کیڑھی چوݨ اچ ہیوے؟ حضور فرمائے، کیڑھے کیڑھے ہن سوہݨا؟ سب توں پہلے او جیڑھے ٹر آئے ہن، طواف کر ڳئے ہن، حاضری ݙے ڳئے ہن، انہاں دا ہتھ نپ کے جنت میں گھن وینداں۔ سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ جیڑھے زیارت کر آئے وے حلال دے پیسے نال، تہاکوں مبارک ہو۔ ہک۔ ݙوجھے او بندے جیڑھے گھروں ٹر آئے ہن، رستے اچ فوت تھی ڳئے ہن یا بیمار تھی ڳئے ہن یا کوئی ٻیا عذر آ پیا ہا، پچھاں ول ڳئے ہن، توڑ نہ ونڄ سڳے ہن، انہاں کوں جنت اچ میں گھن وینداں۔ ہاں، سبحان اللہ۔ اڳلے جملے تے میکوں نہیں لڳدا کوئی ہتھ تلے ہو۔ تریجھے، ہاں سوہݨا، تریجھے او بندے، شوق ہا، لطف ہا، ارادہ ہا، سفری اخراجات کائنا ہن، پیسے کائنا ہن، پھر کائنا ہن، پر کݙیں کݙیں مدینے دو منہ کر کے آہدے ہن، ساکوں وی مدینے والا سݙویسی، کتھائیں اساں شہر مدینہ ݙیکھ آساں۔ ہاں، سبحان اللہ، ماشاء اللہ۔ حضور مسکرا کے فرمائے، میں آکھساں باقی پچھوں بچدا کیا ہے؟ ہݨ آپ اندازہ کرو، کعبہ شفاعت کر سڳدے، حافظ شفاعت کر سڳدے، حاجی شفاعت کر سڳدے، اویس قرنی شفاعت کر سڳدے، انہاں سارے کوں شاناں ݙتن محمد مصطفیٰ، محمد مصطفیٰ شفاعت۔ ہاں، سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ خالق کائنات دا قرآن نبی دی شان شفاعت دے اُتے۔ آؤ قرآن پڑھ کے ذرا اڳوں ڳالھ چا ٹوروں۔ رب یار کوں آکھیا، مقام محمود عطا کیتا۔ اللہ دا قرآن آہدا ہے، أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا۔ ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ نیوے آلا قرآن تے سبحان اللہ۔ ذرا سارے ہتھ چا تے قرآن تے چس چاؤ ذرا۔ میں ہک دفعہ ولا قرآن پڑھدا۔ اللہ اکبر۔ قبلہ حافظ سکندر صاحب دے ابا جی دی قبر تے اللہ رحمت فرماوے۔ انہاں قرآن دیاں آیات بینات دا صدقہ آپاں ساریاں دے ورثا جڑے چلے ڳئے، اللہ اس ایصال ثواب وچ حصہ عطا فرماوے۔ او یارو، نبی دی شان شفاعت دا ذکر پیا ہوندا ہے، ارشاد ربانی ہوندا ہے، أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ سارے نبی دی شان قربان، میݙے نبی دے سارے فضائل قربان، میݙے نبی دی ہر ہک خوبی قربان، میݙے نبی دی ہر ہک شان، کمال، جمال، سبحان اللہ۔ پر اے جڑا شان مقام محمود ہے، اے تیݙے تے میݙے نبی دی وکھری شان ہے۔ 1.25 لکھ نبیاں دے وچوں تیݙے تے میݙے نبی دے حصے وچ آئی ہے۔ میݙے پاک رب دی ذات ارشاد کیتا، محبوبا، اساں تیکوں مقام محمود عطا کیتے، یارا، مقام محمود عطا کیتے۔ ہݨ تہاݙے ذہن وچ سوال گردش کریندا کھڑا ہوسی، باروی صاحبا، ادھا گھنٹہ تھی ڳئے گفتگو کریندا ٻیٹھیں، ہݨ ݙسا تے سہی مقام محمود ہے کیا؟ اے حدیث بخاری اچ ہے، اے حدیث مسلم اچ ہے، اے حدیث مشکات اچ ہے۔ او یارا، میں نبی دی شان شفاعت تیکوں قرآن حدیث پڑھ کے سݨیندا ٻیٹھاں۔ میݙے کریم نبی نے فرمایا، کائنات عالم دے لوگو، فرمایا، جݙاں قیامت دا میدان آسی، آپاں سارے کٹھے موجود ہوسوں۔ آدم علیہ الصلوٰۃ والسلام توں لا کے حضرت عیسیٰ تک نبی وی سارے ہوسن پئے، رسول پیغمبر وی سارے ہوسن پئے۔ آدم پاک توں لا کے قیامت تک دا آخری بندہ جڑا دنیا تے آیا ہا، اے سارے موجود ہوسن۔ اللہ دا جلال عروج تے ہوسی۔ ایں منظر کوں چشم تخیل اچ رکھ، تیݙے نال ہی تھیوݨے تے میرے نال ہی ہووݨا ہے۔ نبیاں دا سردار تے نبیاں دا سلطان پہلے ساکوں ݙسا ڳئے۔ فرمایا، سوا نیزے تے سورج محسوس پیا تھیندا ہوسی، کئی کوں ڳٹے تئیں پسینہ، کئی کوں ناف تئیں پسینہ، کئی کوں گھٹنے تئیں پسینہ۔ آکھو پیاس کولوں وی سارے حالوں بے حال ہوسن۔ لوگ سوچیندے کھڑے ہوسن، یارو کوئی حیلہ وسیلہ تھیوے ہا، اڄ حساب کتاب دی خاطر کٹھے تھئے ہیں۔ اللہ حساب والا سلسلہ شروع کرے ہا، حساب و کتاب والے پاسے نظام شروع ہووے ہا۔ میݙے کریم نبی نے فرمایا، فرمایا، فیلہمون الناس، کجھ لوگیں تے الہامی کیفیت طاری تھیسی، آواز قدرت آسی، او محشر دے لوگو، دنیا تے جݙاں اوکھا ویلا آندا ہا تے مشکل ویلا آندا ہا، کیا کریندے ہاوے؟ عقیدے والے بندے الا کے آکھسن، کریما، جݙاں دنیا تے اوکھا ویلا آندا ہا تاں کوئی مشکل کشا تلاش کریندے ہاسے۔ رب فرمیسی، اڄ جو مشکل اچ ہیوے تے اوکھے ہیوے، اڄ کوئی مشکل کشا والے پاسے متوجہ نیوے تھیندے۔ میݙے سوہݨے فرمایا، فیأتون الناس کلہم الی آدم ویقولون انت ابو البشر انت صفی اللہ۔ او تساں وی ہوسو تے میں وی ہوساں، تہاݙے میݙے وݙکے وی ہوسن تے تہاݙیاں میݙیاں ذریتاں وی ہوسن۔ آپاں سارے کٹھے تھی کے حضرت آدم علیہ السلام دے قدماں وچ آسوں، آ کے آکھسوں، سوہݨا، سارے دا ابا توں ایں، ابو البشر توں ایں۔ اڄ ݙاڈھے اوکھے ہیں، کریم دی بارگاہ چ سر جھکاؤ ہا، اللہ کوں آکھو ہا، حساب شروع کرے ہا۔ حضرت آدم علیہ السلام سارے ماحول کوں ݙیکھ کے آکھسن، اذهبوا الی غیری، اے میرا منصب کائے نہیں، کہیں ٻئے کول ونڄو۔ سارے کٹھے تھی کے حضرت نوح علیہ السلام کولوں، سوہݨا سر جھکاویں ہا، اللہ کریم کوں آکھیں ہا، حساب شروع تھیوے ہا۔ آواز آسی کہیں ٻئے کولوں۔ حضرت ابراہیم کلیم پاک کولوں آئے، آواز آئی ہے کئی ٻئے کولوں، حضرت موسیٰ پاک کولوں آئے، آواز آئی ہے کئی ٻئے کولوں۔ اتھوں تیݙے تے میݙے نبی دا او یارا مقام محمود شروع پیا تھیندے۔ ہݨ جݙاں سارے ٹردے ہو، ٹردے ہو، ٹردے ہو، حضرت عیسیٰ روح اللہ پاک، حضرت عیسیٰ کلمۃ اللہ پاک کول کٹھے تھی کے آسو، آ کے آکھسو، سوہݨا توں اللہ دا نبی ہیویں، اللہ دا رسول ہیویں، اللہ دا پیغمبر ہیویں، صاحب کتاب ہیویں، اللہ بغیر ابے دے تیکوں قدرت کاملہ دے نال پیدا کیتا ہا۔ اڄ در در دیاں ٹھوکراں کھاندے ودے ہیں، اڄ رب دی بارگاہ چ سر جھکاویں آ، اللہ کوں آکھ حساب و کتاب شروع کرے آ۔ حضرت عیسیٰ آکھسن، میرا منصب کائے نہیں، میکوں اجازت کائے نہیں، میری ڈیوٹی کائے نہیں۔ ہاں ہاں، ہک چوکھٹ ایہو جھئیں ݙسیناں، ہک ٻوہا ایہو جھیاں ݙسیناں، ہک آستانہ ایہو جھیاں ݙسیناں۔ او کریم ہستی دے قدمیں وچ ونڄو تے اللہ کرم نوازی کریسی۔ قربان تھی اپݨے نبی دی شان تے، مر مٹ اپݨے نبی دی شان تے۔ نبیاں دی موجودگی دے اندر، رسولاں دی موجودگی دے اندر، امتاں دی موجودگی دے اندر حضرت عیسیٰ تیݙے تے میݙے نبی دو انگلی دا اشارہ کر کے آکھسن، لوگو، اذهبوا إلى محمد۔ سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ ذرا ہتھ چا کے سبحان اللہ۔ سبحان اللہ۔ آواز آئی ہے، ماشاء اللہ۔ اذهبوا إلى محمد، اذهبوا إلى محمد۔ حضرت عیسیٰ فرمائے، اگر چاہندے ہو اللہ دا فضل ہووے، کرم ہووے، او ݙیکھو، ختم نبوت دا تاجدار محمد عربی پاک نظر آندے پئے، ونڄو انہاں دے قدمیں۔ سئیاں، کیا ونڄ کے آکھو، جیڑھی ڳالھ کیتی ہے، ترجمہ پیا عرض کریناں، گویا او آہدن ونڄ کے آکھو، طیبہ والیا، ڳل تیرے اتے مکݨی ہے۔ سبحان اللہ۔ اے عقیدے دے ہتھ چا کے سبحان اللہ۔ ماشاء اللہ۔ ونڄو نبی کوں ونڄ کے آکھو، طیبہ والیا، ڳل تیرے اتے مکݨی ہے۔ نبیاں وی ہوݨا اتھے، ولیاں وی ہوݨا، نبیاں وی ہوݨا اتھے، ولیاں وی ہوݨا، پر ساری خدائی تیرے آقا بوہے اتے جھکݨی اے۔ سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ طیبہ والیا، ڳل تیرے اتے مکݨی ہے۔ میݙے کریم فرمائے، جیلے حضرت عیسیٰ اشارہ کریسن، لوگ میݙو آسن، ہتھ ٻدھیسن، یا رسول اللہ کرم ہووے۔ اچھا حضور اے فرمائے، میں اے نہ آکھساں، آدم دے امتی نبی کولوں، نوح دے امتی اپݨے نبی کولوں، پاک ابراہیم دے اپݨے نبی کولوں، بلکہ سوہݨے فرمائے، میں سارے کوں ݙیکھ کے آکھساں، أنا لها، أنا لها، أنا لها، تہاݙے کیتے میں آں، تہاݙے کیتے میں آں۔ سبحان اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ۔ توجہ ہے؟ ہاں، سبحان اللہ۔ اچھا، ہر نبی دی چوکھٹ تے ویندے رہ ڳئے، کتھائیں سݨوائی کائے نہیں تھئی، کتھائیں مشکل کشائی، اللہ اکبر، تھئی کائے نہیں۔ آخر تیݙے تے میݙے نبی دے بوہے تے آئے تے کرم نوازی تھئی ہے، وجہ کیا ہے؟ میݙا بریلی دا غیرت مند امام احمد رضا، غیرت منداں دا پیر امام احمد رضا مسئلے کوں حل کریندے۔ اعلیٰ حضرت فرمیندن، سارے نبیاں دی چوکھٹ تے مخلوق ڳئی ہے، پر سݨوائی کتھائیں کائے نہیں تھئی، راز کیا ہے؟ میݙا امام آہدا ہے، کلیم و نجی، مسیح و صفی، سبھی سے کہی کہی نہ بنی۔ اے حدیث پاک دا ترجمہ ہے۔ کلیم و نجی مسیح و صفی، سبھی سے کہیں کہیں نہ بنی، یہ بے خبری کہ خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے۔ زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنین و چناں تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے، ہم آئے یہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جنہاں چلدے ہتھ چا کے۔ ہݨ اڳوں سݨو، میݙے کریم فرمائے، سارے میݙے کولوں، یا رسول اللہ، کرم ہووے، کرم ہووے۔ سوہݨے فرمائے، جیلے سارے میݙو آسن، عرض کریسن، سوہݨا حساب کتاب شروع ہووے۔ حضور فرمائے، انا اضع رأسی الی ربی، میں اپݨے رب دے سامݨے سر سجدے اچ رکھیساں۔ اے منظر بھی ݙاڈھا چس والا تے غور والا ہے، نبی دی شان کوں بیان کرݨ والا ہے۔ جتھاں 1.25 لکھ نبی تے رسول پیغمبر کھڑے ہووے، امتاں کھڑیاں ہووے، کلھا تیݙے تے میݙے نبی دا سر سجدے وچ ہووے، میݙا رب اپݨی شایان شان اپݨی کرسی تے جلوہ فرما ہووے، ول آکھݨا پوسی، ساری کائنات دے سجدے ہک پاسے، قیامت والا محمد دا ہکو سجدہ ہک پاسے۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ سبحان اللہ۔ اے جیڑھا معراج دا موضوع ہے، معراج دا مہینہ ہے، پچھو علماء کولوں، رب یار کوں لامکاناں تے سݙوایا ہا، کیوں سݙوایا ہا؟ نبی رات کوں ڳئے ہن تاں کیوں ڳئے ہن؟ پہلے جبریل امین تشریف لے کے آئے، امت دے اعمال لکھائے، یا رسول اللہ، تہاݙی امت کولوں اے جرم تھیسی، اے جرم تھیسی۔ آقا، تہاݙی امت کولوں اے جرم تھیسی۔ اللہ اکبر کبیرا، جیلے سارے معاملات جبریل نبی دے سامݨے بیان کیتے۔ آقا، شراب والا جرم ہی کریسن، زنا والا جرم ہی کریسن، چغل خوری والا ظلم ہی کریسن، اللہ اکبر، سود والا جرم ہی کریسن۔ جیلے سارے جرم پاک جبریل نبی دے سامݨے بیان کیتے، چونکہ میݙا نبی اپݨی امت نال ودھ چڑھ کے پیار کریندے۔ کائنات اچ ایݙا پیار کہیں نبی اپݨی امت نال کر کے کائے نہیں ݙکھایا، جیڑھا پیار تیݙا تے میݙا نبی اپݨی امت نال کر ڳئے، جیڑھا پیار تیݙے تے میݙے نبی نال تیݙا تے میݙا آقا و مولا کر ڳئے۔ سرکار ستے کائے نہیں بستر دے اتے، اللہ اکبر، امت دی خاطر روندے ٻیٹھے، امت کوں یاد کریندے ٻیٹھے، امت دی خاطر دعاواں کریندے ٻیٹھے۔ حضرت مولا علی پاک دی پاک ہمشیرہ حضرت سیدہ ام ہانی پاک دے جھل نبی تشریف فرما، حضرت پاک جبریل وت حاضر ہوئے، یا رسول اللہ، رب پیا فرمیندے، کرو تیاری لامکاناں تے، آؤ جنت دی تہاکوں زیارت کراواں، آؤ اپݨے جلوے ݙکھاواں، آؤ اپݨی زیارت کراواں، آؤ اپݨا دیدار کراواں۔ یا رسول اللہ، امت دی خاطر زیادہ پریشان نہ تھیوو۔ کریم رب پیا آہدے، ہݨے پہلے آیا ہامی، امت دے جرم تہاکوں ݙسا ڳیا ہامی۔ سوہݨا اللہ پیا فرمیندے، آ لامکاناں تے، امت دے جرم ݙٹھے نی، ہݨ آ میں رب دی رحمت کوں ݙیکھساں، ول آپ اندازہ لاویں امت دے گناہ ڈھیر ہن یا رب دی رحمت ڈھیر ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ ہاں، سبحان اللہ۔ اے سبب آ معراج دا۔ خیر، والا ہو جا تے حضور فرمائے، میں سر سجدے اچ رکھیا۔ ہاں، ہاں، سبحان اللہ۔ سر، آخری ڳالھ تے سبحان اللہ ذوق نال لائے۔ اے حضور جو سر سجدے اچ رکھیسن قیامت آلی وار، حضور وضو کتھوں کریسن؟ توجہ ہے؟ سر مبارک جو حضور سجدے اچ رکھیسن، حضور وضو۔ کہیں موضوع توں موضوع، مقطوع توں مقطوع، متروک توں متروک، مدلس توں مدلس، ضعیف توں ضعیف روایت اچ کتھائیں کائنی بھئی جبریل، میکائیل، عزرائیل، اسرافیل، کوئی ٻیا فرشتہ پاݨی بھر آوے تے حضور وضو کرن۔ پاݨی تاں کوئی نہ بھر آسی، سر مبارک جو سجدے اچ رکھیسن وضو۔ اساں ڳالھ اساں سنی، ساکوں تاں حضور دی شان اچ کوئی زیر زبر مد شد لڳ پووے، ساݙا تاں سینہ چوڑا تھی۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ۔ مچل اٹھسو اے ڳالھ سݨ کے، ایں مسئلے کوں حل کیتے شارح بخاری۔ علامہ بدر الدین عینی حنفی رحمۃ اللہ علیہ عمدۃ القاری شرح بخاری اچ سݨو، آہدن اے لوگو، سرکار کوں کوئی نواں وضو کرݨ دی حاجت، ضرورت یا احتیاج ہی کوئی نہ ہوسی۔ آہدن سرکار اپݨے وصال باکمال کولوں پہلے محبوبہ محبوب رب العالمین اماں عائشہ صدیقہ دے حجرہ طیبہ دے اندر جیڑھا آخری وضو کیتا ہا، او وضو قیامت آلی ݙیہاڑ اوویں موجود ہوسی۔ سرکار وی وضو نال سر سجدے اچ رکھ کے ساری کائنات کوں ݙسا ݙتے، کائنات عالم دے لوگو، اے موت آلا پردہ جیڑھا محمد دا وضو نہیں تروڑ سڳیا، امت نال روحانی تعلق کیویں تروڑ سڳدے؟ ہاں، ہاں، سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ حضور دی محبت دل اچ رکھو۔ ہاں، سبحان اللہ۔ تے حضور فرمایا، میں شفاعت کریساں اوندی جیڑھا میکوں شفیع منیندا ہوسی۔ ہاں، سبحان اللہ۔ جیڑھا دنیا تے ساری زندگی آہدا رہ ڳئے، کر کجھ نہیں سڳدے، کر کجھ نہیں سڳدے، اوندا اتھاں کجھ کائنی تھیوݨا۔ ہاں، ہاں۔ نماز پڑھی کرو۔ سبحان اللہ۔ جیندے گھر اماں تے ابا زندہ ہن، ایں اماں تے ابے کوں وݙا پیر تے وݙا مرشد تے وݙا کامل تے وݙا ہادی تے وݙا رہبر سمجھ کے خدمت کرو۔ ہاں، سبحان اللہ۔ عقیدہ سدھا رکھو۔ اے تیلے تھوڑے جیہے آوݨ ݙیو۔ انشاءاللہ اللہ رحمت کریسی۔ اللہ میݙی حاضری قبول فرماوے۔ اللہ تساں دوستاں کوں دارین دیاں برکتاں عطا فرماوے۔ پورے وسیب تے فضل و کرم فرمائے۔ بس۔